لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2024-يىل 3-ئاينىڭ 15-كۈنى، ھەپتىگە جۈمە ۋەتەندىشىم. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى، ئەمدى ئۈچىنچى بەت دەيلى. شۇنداق، تېخنىكىنىڭ جۇڭگوغا ئېكسپورت قىلىنىشىنى چەكلەيمىز. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت تەرەققىيات ئىشخانىسى، دۆلەت مەھكىمىسى تەرەققىيات ئىشخانىسى 588 مىليون دوللار ئاجرىتىپ، تارىخىي رەۋىشتە 100 مىليون دوللارنى تەيۋەننىڭ بىخەتەرلىكى ئۈچۈن سەرپ قىلىشنى مەسىلىسىگە كەلسەك، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى مۇنداق كۆرسەتتى، ۋېرما دەپتۇ، خىتايچە ئىنگلىزچە ئىسمىنى بەرمەپتۇ، ۋېرما دەپتۇ. مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى مۇنداق كۆرسەتتى. دۆلەت بىخەتەرلىكىمىز ئۈچۈن بىز مەجبۇرلاش خاراكتېرلىك ئىشەنچلىك مەبلەغ بىلەن جۇڭگودىن ھالقىپ كېتىپ، ئامېرىكا يېڭى شەكىلدە مەبلەغ سېلىش جەھەتتە جۇڭگو ئامېرىكا رىقابىتىدە جۇڭگونىڭ ئۈستىدىن غەلىبە قىلىشىمىز لازىم. دېمەك، رىقابەت بولىدۇ، چوقۇم بىرسى يېڭىلىدۇ، بىرسى غەلىبە قىلىدۇ ۋەتەندە. قانۇنىيەت ئەمدى بۇ. ھەر ئىككىسى تەڭ غەلىبە قىلىدىغان، ھەر ئىككىسى تەڭ مەغلۇپ بولىدىغان قائىدە يوق. چوقۇم بىرسى غەلىبە قىلىدۇ. بۇ يەردە بۇ ئەپەندى ھازىر مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى ئامېرىكىنىڭ نېمە دەيدۇ؟ بىز جۇڭگونىڭ ئۈستىدىن چوقۇم غەلىبە قىلىشىمىز كېرەك. رىقابەت جەريانىدا. مەيلى سودا مىنىستىرى رايموندونىڭ ئاغزىدىن چىققان ھەر قانداق بەدەل تۆلەشكە قارىماي دېگەن سۆز بولسۇن ياكى ۋېرمانىڭ ئاغزىدىن چىققان ئىشلىتىشكە بولىدىغان بارلىق ۋاسىتىلەردىن پايدىلىنىپ دېگەن سۆزلەر بولسۇن، ئىپادىلەش ۋە ئىپادىلىگەن مەزمۇنلارنىڭ ئامېرىكا ئەمەلدارلىرىنىڭ ئاغزىدىن چىققانلىقىنى تەسەۋۋۇر قىلغىلى بولمايدۇ. بەدەل تۆلەشكە قارىماي، جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىدە، بىر دۆلەت بىلەن بىر دۆلەت مۇناسىۋىتىدە بۇ دەرىجىدە سۆزنىڭ ئىشلىتىلىشى ھەقىقەتەن، ۋەتەنداش، يىرىك سۆز ئىبارىلەر ئىشلىتىلدى. مۇناسىۋەتلىك يىرىك سۆز ئىبارىلەر ئىشلىتىلدى دەيمىز. بىز مۇشۇلارنى كۆردۇق دەيدۇ ھازىر ئوبزوردا، گېرمانىيە ساداسىنىڭ ئوبزورىدا. بۇنى مۇنداق ئىشلىتىشنى بىز تەسەۋۋۇر قىلالمايمىز. دېمەك، بۇنىڭدا ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ قايسى ھالغا كەلگەنلىكىنى كۆرۈپ تۇرۇۋاتىسىز، ۋەتەنداش. تەسەۋۋۇر قىلغىلى بولمايدۇ. بىز بۇ سۆزلەرنى شۇنداق چۈشىنىمىزكى، بۇ سۆزلەر ئەمدى ئامېرىكىنىڭ جۇڭگو بىلەن ئادا-جۇدا بولۇپ، تەگلىكنى ئاشكارىلىماقچى بولغانلىقىنىڭ ئىپادىسىدۇر. مانا، گەپنىڭ ئۇزايى مانا بۇ يەر. مۇشۇ سۆزلەر ئىشلىتىلدى. جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدىكى بارلىق تەگلىكنى ئېچىۋېتىش، بارلىق مەسىلىلەرنى ئېچىۋېتىش. نۇرغۇن مەسىلىلەر بار ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا، ۋەتەندىشىم، ئەي ۋەتەندىشىم. بىرلا، مەن ئانچە-مۇنچە سۆزلەپ كېلىۋاتقان تېخى يېقىنلاپ كەلمىدىمغۇ؟ ئىچكىرىلەپ كىرەلمىدىمغۇ؟ شۇنداق بولىدىكەنغۇ دۇنيا سىياسەت دېگەن، ۋەتەنداش. نۇرغۇن تەگلىكلەر بار، ئېچىۋېتىش تېگىشلىك، بەلكى بۇلار ھەممىسى ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن. ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن، ۋەتەنداش. ھازىر بۇ يەردە تەگلىكنى ئېچىۋېتىش، ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا تەگلىكنى ئېچىۋېتىشتىن دېرەك بېرىدۇ ياكى كۆرسىتىپ بېرىدۇ دەيدۇ. شۇنىڭ ئىپادىسىدۇر دەيدۇ. دېمەك، بۇ سۆزلەر ئارقىلىق ئامېرىكا جۇڭگو بىلەن بولغان رىقابەتتە جۇڭگونى مەغلۇپ قىلىش كېرەكلىكىنى ۋە زۆرۈرىي جەھەتتە مەغلۇپ قىلىش كېرەكلىكىنى كۆرسىتىپ بېرىدۇ دەيدۇ. قىسقىسى، ئامېرىكىنىڭ نەزىرىدە ئامېرىكا جۇڭگو رىقابىتى ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى ھايات-ماماتلىق ئېلىشىشتا ئەلەشەر. رىقابەت، رىقابەتلىشىش ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا ھايات-ماماتلىق ئېلىشتى. يا سەن تۇرىسەن بۇ دۇنيادا، يا مەن تۇرىمەن بۇ دۇنيادا. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ نەزىرىدە جۇڭگو ئامېرىكا رىقابىتى مانا مۇشۇ ۋەزىيەتتىكى رىقابەتتۇر. بىر مەيدان نۆلدىن باشلانغان ئويۇندۇر. سىياسەت ئويۇنى دېسىڭىز، بىر مەيدان نۆلدىن باشلانغان ياكى قايتىدىن باشلىنىدىغان، تەگلىكنى ئېچىۋېتىپ، پاك-پاكىز ھالدا بارلىق مۇناسىۋەتلەر سىستېمىسى چۆرۈپ كۆتۈرۈپ چىقىپ، ئەمدى ئىشنى نۆلدىن باشلايدىغان بىر مەيدان سىياسىي ئويۇندۇر. ياكى سەن ھايات قالىسەن، بۇ دۇنيادا ياكى مەن ياشايمەن بۇ دۇنيادا دېگەنلىكتۇر. دېمەك، گەپنى ئوچۇق ئېيتقاندا، ئامېرىكا بۇ رىقابەتتە چوقۇم جۇڭگونىڭ ئۈستىدىن غەلىبە قىلىشى كېرەك. مۇشۇ مەيدان رىقابىتىدە ئامېرىكا قوشما شتاتلىرى چوقۇم جۇڭگونىڭ ئۈستىدىن غەلىبە قىلىشى كېرەك. مۇشۇ جۈملە ئېسىڭلاردا قالسۇن، ۋەتەنداشلار، جۇمۇ. پىرېزىدېنت ترامپ دەۋرىدىن ھېسابلىغاندا، ئامېرىكا جۇڭگو رىقابىتى 7 يىل داۋاملاشتى. ئامېرىكا جۇڭگونى ئەڭ جىددىي ئىستراتېگىيەلىك رىقابەتچى دەپ قارىغاندىمۇ، ۋاقىت 5 يىلدىن ئاشتى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن ھۆكۈمىتى جۇڭگو ئامېرىكا رىقابىتىنىڭ ۋاقىت سىجىللىقىنى 10 يىل دەپ ئايرىدى. ئاۋۋالقى 5 يىلدىن قارىغاندا، گەرچە ئامېرىكا جۇڭگوغا مىسلىسىز سودا ئۇرۇشى قوزغىغان بولسىمۇ، 5 يىل كېتىپ بولدى دېگەن گەپ. ئاۋۋالقى 5 يىل ئىچىدە ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگوغا مىسلىسىز كۆرۈلمىگەن سودا ھۇجۇمى قوزغىغان بولسىمۇ، سودىدىكى تەتۈر-پەرتىقنى ئازايتىشتىن ئىبارەت بۇ مەقسەتكە يېتەلمىدى. چاتاقمىكەن، دوستلار؟ مانا چاتاقمىكەن. سودا پەرقىنى، سودا ئۇرۇشىنى قوزغاپ تۇرۇپمۇ، سودا پەرق، تەتۈر پەرقنى تۈگىتىشتىن ئىبارەت مەقسەتكە يېتەلمىدى. بۇنىڭدىن سىز جۇڭگونىڭ تەدبىرلىرىنىڭ قايسى شەكىلدە ئورۇنلاشتۇرۇلغانلىقىنىمۇ تەسەۋۋۇر قىلىسىز، ۋەتەندىشىم. گەرچە ئامېرىكا ئىتتىپاقداشلار بىلەن ھەمكارلىشىپ، يۇقىرى پەن-تېخنىكا تەمىنلەش لىنىيەسى مەسىلىسىدە جۇڭگوغا مىسلىسىز بېسىم ئىشلىتىپ تەدبىر قوللانغان بولسىمۇ، ئاندرويد، AI تېخنىكىسى قاتارلىق تېخنىكىلار ساھەسىدە جۇڭگونىڭ تەرەققىياتىنى چەكلىگەن بولسىمۇ، ئىككى دۆلەتنىڭ بۇ كەسىپلەر بويىچە ۋە پۈتكۈل پەن-تېخنىكا سەۋىيەسى پەرقلەر ئارىلىقىنى چوڭايتقان بولسىمۇ، سەن كەينىمدە قالدىڭ، مەن ئالدىغا كەتتىم دېگەن سۈپەتتە پەرقلەر ئارىلىقىنى چوڭايتقان بولسىمۇ، لېكىن خۇاۋېينى چۆكۈرۈپ باقتى. ئەمما خۇاۋېي شىركىتىنى جۇڭگونىڭ ھالاك قىلالمىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى جۇڭگونىڭ خۇاۋېي شىركىتىنى چۆكۈرۈپ باقتى، لېكىن ئۇنى ھالاك قىلالمىدى. جۈملىدىن، يەتتە نەملىك ئاندرويد بىلەن نەممىلىك، يەتتە نەممىلىك ئاندرويد بىلەن قورشاۋغا ئالدى. بۇ نەممىلىكنى چۈشەنمەيدىكەن، پەن-تېخنىكا ئىكەن، ۋەتەنداش. قورشاۋغا ئالدى. شۇنداقتىمۇ ئامېرىكا جۇڭگو بۇ رىقابەتچىنىڭ ئۆتمۈشتە ئۇچرىغان باشقا رىقابەتچىلەرگە سېلىشتۇرغاندا، جۇڭگوغا سەل قارىغىلى بولمايدىغان رىقابەتچى ئىكەنلىكىنى بۈگۈن تونۇپ يەتتى. ھازىر ۋاقىتنىڭ يېرىمى ئۆتۈپ كەتتى. 10 يىلمىتى؟ 10 يىل دېگەن ۋاقىتنىڭ 5 يىلى ئۆتۈپ كەتتى. 5 يىلى قالدى. بىز باشتا سىلەرگە چۈشەنچە بەردۇق بۇ توغرىدا، شۇنداقمۇ؟ 5 يىلى قالدى. ئەمدىكى كېيىنكى بىر مەيدان ئېلىشىش، ئامېرىكا جۇڭگونىڭ ئۈستىدىن ئۇزۇل-كېسىل غەلىبە قىلمايدىكەن، كىچىككىنە سەل-پەل بوشاشتۇرۇپ قويىدىكەن ئېلىشىشنى، جۇڭگو بىر نەپەس ئېلىۋېلىپ، ئۇنىڭدىن كېيىن جۇڭگونى قورشاۋغا ئېلىش قىيىنغا توختايدۇ. بۇ رىقابەتتە ئېلىشنى ئامېرىكا قىلچە بوشاشتۇرۇشقا بولمايدۇ دېگەن يەر كەلدى ئەمدى دېگەن گەپ، ۋەتەنداش. چۈشەندىڭىزمۇ؟ ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنى قىلچە بوشاشتۇرۇش، رىقابەت پىرىنسىپى، رىقابەتلىش جەريانى، رىقابەتنىڭ نەتىجىسى، رىقابەتنىڭ مەغلۇپ بولۇش ۋە مەغلۇپ بولۇش ۋە غەلىبە قىلىشىدىن ئىبارەت بۇ كەسكىن ئېلىشىشتا ئامېرىكا قوشما شتاتلىرى قىلچە پەرۋاسىزلىق قىلىشقا، قىلچە بوشاشتۇرۇشقا بولمايدۇ، دەيدۇ. شۇڭلاشقا، تاكتىكا جەھەتتىن قارىغاندا، بۇ يىل، 2024-يىل، كېلەر يىل، 2025-يىل جۇڭگونى چەكلەيدىغان، ھەر قايسى جەھەتتىن چەكلەيدىغان ھالقىلىق يىللاردۇر. بۇ يىل، كېلەر يىل، 2005-يىل. دېمەك، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى مۇشۇنداق بىر كەسكىن جەريانغا باشلىدۇققۇ، سىستېمىلاشقان رىقابەت جەريانىغا كىرىپ كەلدى.